واجہ قصہ یا اشی مشکلیں کاراں پیرین ءَ پیسر کن۔ اور اشی زمانگی ءَ یک ملکی ءَ یک مشکلاتے ہست، مشکلات ایش کہ پیریں مردم جنگ ءُ کشگ بوتن۔ بے حکم جاری بی پیریں مردم اے شہر واسطہ فائدہ مند نہ۔ ہاں۔ ایشان ہچ کار نہیں، چی کت کناں؟ ہاں۔ نہ زمینداری کت کناں، چیز کت وت گر رہا، وت چمپل میں نہ کناں۔ چمپل دگری ایشاں پادا بدا۔ ہاں۔ گڑا اے فیصلہ کنگ بی پیر اے بیچار چی کرے کشگ ءُ ملک بدر کنی ہے، چدا چی کشی ہے ملک ہے۔ نی پیریں نا اسرا بلا پرشت۔ اچھا۔ او پیریں آستی آستی قدم میں آویں یا چکی است جو پرمان برداری چکی ہے نا۔ ہاں۔ نیکو سالیں چکی ہے۔ گڑا اے چکا کہ تئی پتار استی چیر دا۔ اچھا۔ گڑا اشیا تئی پت چردا چہ کشگی ہے، لیکن نیمی برگی ہے نا۔ اچھا۔ نیمی بوجیا چہ۔ گڑا وجہ ہے کہ پت ہم لچیا کو، وہ ماں پیتی تہا بند کو۔ اور وہ کار چیز ایک کو، وہ لانچا لگتے۔ لڈے اے نوجوان لانچ تو کن درون پیریں نے کہ پیریں گوشتا تباہ کت کن۔ آہو، بچتگیں ہمیں لونڈا لاتے ہیں۔ ہمیں لانچا گونا۔ لانچ وجہ شو، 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 دریا میان آ، بیا دریا کیسے لانچ دیما پنچ تمہارے دستی کو۔ اچھا۔ دست اوشتاتا، دست نی لام بوجیا نہ، یہ دیما رو کلی نہ، آ دیما نہ، پشتا نہ، چیزی ہے۔ بوجی بریک۔ نی نوجوان پریشان مردم بکن چی؟ ہاں۔ جاؤ ہچ نہیں تا نا، نہ وارتا نہ ریت کان۔ ہاں۔ گڑا نی یہ سجیں پریشان بیتا، بھی آخر چی بکن؟ وت موتا شان جیڑے کپ چکار کو۔ چی اڑے گندے مارا پیریں مردے گوں بیتیں، آئی حتمن مارا سوج و سرے داتگا۔ راہے مئے واسطہ گچین کتگا در گیتگا، راہ تہا مردم۔ گڑا ہمیں ورنا دیما در تشتے، اگر پیرین شمے دیما نی در بیں۔ ہاں۔ چیزیں کا کشتے نہ کشتے، اچھی نہ کنی ہوئے، پیرین در بیں۔ گڑا ایشی سے پیرین میں چینا چہ کشے۔ اچھا۔ گیتیا چہ پیرین آؤ، پیرین کہ آتک ہمیشہ دست چارے کہ پنچیں پنجگ نا چہ دیما۔ ہاں۔ پیرین نا دو پنجگ چو برس۔ دو۔ دو کہ برس کو آپ پنچیں پنجگ جلا شتا و بوجی راہ سے حالی۔ حالی۔ یہ ورنا پریشان بیتا ہے، یہ پیرین چہ مقام ہے۔ ہاں۔ اشی واجہ آ پنچ پنجگ تا، تئی دوئیں پنجگانی مراد چی آ؟ اشی آ پنچیں پنجگانی مراد اشا تفاقی آ۔ اے پنجگ کیسے تپاکی نشان۔ تپاکی نشان۔ پمیشکا کیسے پنجگ شمے دیما اوشتاتے گوتا کہ شما تپاک نہ بیتگے۔ نہ بیتگے۔ یکی دومی گما کیسے کشت کوشا بیتگے۔ من دو کیسے نہ کو کائی دیما داتا با، اگر سجیں بوجی کیسے تپاک نہیں، بس دو مردم تپاک۔ اچھا۔ آ دوئیں مردمان تو کا یکی منا، یکی منی پتے۔ اچھا۔ ہمیں پیریں کماش۔ کماش۔ نی مشکلیں کارا پیرینا پیسر۔ پیسر۔